السلام عليڪم مان هن وقت نواب شاهه سرڪٽ هائوس ۾ موجود آهيان ۽ اسان K T N Sindh super star جي رڪارڊنگ تي ته نڪتل آهيون پر جيڪو مين هن وقت هن وڊيو ٺاهڻ جو منهنجو جيڪو مقصد آ اهو صرف اهو آ منهنجي برابر ۾ نجف علي جو روم آهي ۽ نجف علي سان هن وقت مان ٿوري ڏاڍي ٿي ڪري رهيو آهيان. نجف علي جو ڀاء هي جيڪو يارو آهي جنهن جي هٿ ۾ هيء موبائل آ، اسان ٻئي ملي ڪري ان سان ڏاڍي ٿي ڪرڻ جو پروگرام ٺاهيو. مان ان کان اڳ ۾ زندگي ۾ ڪڏهن به ڪنهن دوست سان اهڙي قسم جي ڪا سيريسلي مذاق نه ڪئي آ. مان وڌ ۾ وڌ جوڪ جي حد تائين محدود رهندو آهيان دوستن سان پر اڄ هي ٿوري پريڪٽيڪلي جيڪا مان ڏاڍي ٿي ٿوري مذاق ڪرڻ جو جيڪو منهنجو موڊ آ اهو صرف نجف علي سان آهي ۽ کل به ڏاڍي ٿي اچي مون کي ۽ منهنجي ان دوست يارو کي پر ڪوشش هي آهي نجف سامهون برابر ڪمري ۾ ڪم ڪري رهيو آهي پنهنجو ليپ ٽاپ تي ۽ هو ڏاڍو بزي ۽ مصروف آهي ڇو ته هي اسان جي سڄي هن ٽرپ ۾ فاگ ٽائيم ۾ ڏاڍو پنهنجو ڪم ڪندو رهندو آهي پر هن وقت مان اهو سوچيو آهي پهريون ته هن بنگلي هي جيڪو هي ٿورو ڀوت بنگلي ٽائيپ جيڪو هن وقت لڪ اچي ٿو توهان هي ڏسي سگهو ٿا ٺيڪ آهي ۽ هن وقت هي ائين سمجهو برابر ۾ منهنجو ڪمرو آهي هن کان پوء هيڏي هن پاسي نجف جو ڪمرو آهي ٺيڪ آهي مان چاهيندس هن وقت نجف سان زبردست قسم جي مذاق ڪرڻ پر جيڪڏهن مان ڪري سگهيس ته مان پنهنجي هيء وڊيو اپلوڊ ڪندس جيڪڏهن ان وچ ۾ کل اچي ٿي وڃي ڇو ته کلڻو مان ڏاڍو آهيان پنهنجي جاء تي ٺيڪ آهي يارو هاڻي هڪڙي ڳالهه ٻڌجانء رڪارڊنگ اهڙي طريقي سان رکجانء ڀلي معنيٰ ڪوشش ڪجانء ته فيسز اچن پر آواز ته اچڻ گهرجي ئي گهرجي ٺيڪ آهي ڇو ته هن ۾ ڪو به ڪٽ وٽ نه ٿيندو سٺي نموني سان تون صرف مون سان ساٿ ڏجانء مان رڳو توکان پڇندس ته جيڪا گواهي وٺان تون صحيح معنيٰ ۾ ڏجانء اوور ايڪٽ نه ڪجانء نه ته پڪڙجي پونداسين ٺيڪ آهي ۽ باقاعدي باقاعدي ٺيڪ آهي هاڻي مان اسٽارٽ ڪيان ٿو اسٽارٽ ڪيان ٿو اسٽارٽ ڪيان ٿو اچو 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 اڇا ڪيمرا ائين ته نه کڻي هل نه هيئن کڻي هلندس هن کي شڪ پوندو ته هي رڪارڊنگ ٿو ڪري طريقي اهڙي سان هيئن هيئن هتي پوء هيئن هتي هيٺ جيئن نه بس هيئن پڪڙ ۽ ٿورو رڳو مانيٽرنگ ڪندو رهجان ته رڪارڊنگ ٿئي ٿي يا نٿي ٿئي ٺيڪ آهي سٺي نموني سان بس هيئن هتي هيئن تون هلي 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 هلي. يار نجف نجف يار اهو مان يار هن کي پهريون به چيو ڪاشف کي ته يار يا ته پوء هڪ منو سڀ گڏجي رهون هاڻي هتي مون سان پرابلم ٿيو آهي هڪڙو پرابلم ٿيو آهي بابا هتي سرڪٽ هائوس ۾ پرابلم ٿيو آهي مون سان ڀاء منهنجا هتي ڪيفيت نٿو ڏسين منهنجي ڪيفيت ڏس منهنجي سرڪان ٿو مان سرڪان ٿو بابا هتي هاڻي هي ڳورو آ سڄو سرڪٽ هائوس ڳورو آ زيبات آ هن سرڪٽ هائوس سڄي ۾ مان هتي يارو کان پڇ يارو مان هتي جنهن طريقي سان ويٺو هوس مون کي جنهن طريقي سان ٻانهن کي سٽ ڪنهن ڏني آ نه جنهن ڪنهن کي ڪوئي ائين ڇڪي ڪوئي ائين ڇڪ آئي آ مون کان رڙ ڪهڙي نڪتي آ يارو رڙ نڪتي نه مون کان. ها بابا مون کي خوف ٿيو مون کي ٻڌائين مان به ڀڳو آهيان ميري لاء. هاڻي مون کي ٻڌاء. هن کي فون ڪري چويس ڪاشف کي ته بابا ڳالهه ٻڌ اسان گڏجي ايڏي ٿا اچون يا ته هو هتي اچن مان هتي نه رهي سگهندو يار مان ته هتي ويٺو آهيان مون کي ته بابا توکي نه مون کي نه ٿيو آهي مان ڪوڙ ٿو ڳالهايان نجف ڀائي نجف ڀائي منهنجي ڪيفيت نٿو ڏسين مان منهنجي دل ڪهڙي ٿي ڌڙڪي. الله سلام ڪندو يار. تون هڪڙو منٽ اچ ته اچ ته هڪڙو منٽ اچ ته مان ڪيفيت ڏيکاريان يار مان جنهن طريقي سان نڪتو آهيان نه هيڏانهن اچ هيڏانهن هيڏانهن اچ يارو تون به هيڏانهن اچ يارو اچ هيڏانهن هيڏانهن اچ هاڻي مونکي ٻڌاء هيڏانهن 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 يارو هي مان ويٺو هوس هتي ڇو ته مان ٿوري پريڪٽس به ڪيان پيو سڀاڻي جي لاء مان چيو پريڪٽس ڪندس ٿورو ڏسندس ڇا کپي اهو مون کي کپي پيو اڪيلو ماحول يارو اتفاق سان هوڏو ٻاهرون اچي يارو به مون سان گڏ ويهي رهيو پر هاڻي موبائل مان به لڳل هوس هي به لڳل هو منهنجو صرف اهو خيال ٿيو ته هتان اٿي هي جيڪو مرر لڳل آهي نه هي يارو هي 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 مرر هتان مان رڳو صرف اهو پيو چوان ته سڀاڻي جيڪڏهن مان اهو ڊائلاگ ڳالهائيندس هن شو ۾ نوابشاهه واري ۾ ڪنهن کي جيڪڏهن ڇوڪري کي سمجهائيندس ته اهو ڪيئن صرف هتو مان هتي بيٺو ڇا آهيان، هتان ائين سمجهه مون کي ڄڻ ڪنهن ائين هڪ ڇڪي، مون کان جيڪا دانهن نڪتي آهي اها يارو کان پڇ ڪهڙي دانهن نڪتي آهي، يارو مون کان رڙ نڪتي نه؟ وڏي سائين، مون کي به خوف ٿيو. هن هي پاڻ ڊڄي ويو هتو سڌو ايڏي ڀڳايو اچي، مون کي ڳالهه سمجهه ۾ نٿي اچي ڪي هاڻي جيئن تون پاڻ مالڪ آن، مان. ڇو ته رات هينئر ساڍا 12 هڪ ٿو ٿئي، ٺيڪ آ. هاڻي ساڍي ٻارهين هڪ بجي جيڪڏهن مان هت سمهان ۽ سڄي رات مون کي ننڊ نه اچي، سڀاڻي مون کي رات تائين ڪم ڪرڻو آ. مان نه هن کي منهنجي موبائل اچ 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 هيڏانهن اچ. موبائل مان هن کي فون ٿو ڪيان پنهنجو ڪاشف کي، تون هاڻي جيڪڏهن تنهنجو جيڪڏهن پنهنجو موڊ آهي، منهنجي موبائل ڪاڏي وئي هوء ننڍي، هاڻي هي به گم ٿي ويون شيون. منهنجي موبائل هي وري بيلنس منهنجو ان ۾ هوندو آ يار. هي پئي او هي پئي آ. هاڻي مونکي ٻڌاء ڪاشف کي مان ڪيان ٿو فون ٺيڪ آ. تو مانکي پنهنجو تون اوپينين ڏي نه تون هتي رهين ٿو ته پوء ڀلي تون هتي رهه پوء مان وڃان ٿو. اتي رهيا پيا آهن بينگلور ۾ رهيا پيا آهن يار تون مون سان گڏ هلندين يا تون هتي هوندين؟ مان توسان گڏ هلندم. مون سان گڏ هلندين؟ ها. يارو به هلي ٿو جيڪر تون. ويندو يار مان اڪيلو ڪيئن رهندس يار هتي يار. تون نه ته پوء تون به هل نه. بس هل مان هاڻي ئي ڪاشف سان ڳالهايان ٿو. اڃا هو ستا ڪونه هوندا. مان ڪاشف سان هڪڙو منٽ بيهي ڳالهايان ٿو. توکي جيڪڏهن ڀلي تون پنهنجو ڪم ڪر مان توکي ڊسٽرب منهنجو مقصد نه هيو ڀائي جان پر مون کي مان هڪڙي ڏڪجي ويو آهيان گهٻرائجي ويو آهيان ته ظاهر آهي. توسان ٿي آهي ته پوء اهو ٿي سگهي ٿو مون سان به نه. تو اهو ئي ته چوان ٿو نه ڪاشف يار ڳالهه ٻڌ هاڻي اهو ته توکي مان سڄو نٿو ٿو فون تي ٻڌائي سگهان يار هتي پرابلم آهي اسان هن سرڪٽ هائوس نوابشاهه ۾ مان نٿو وڃي سگهان مان نجف به ڀائي مون کي ٿورو ڪجهه ڏيکاري آئي آهي مان اچڻ ٿو چاهيان هيڏي تون ڇا ٿو چئين پوء. اسان کي يار هتي مان جڏهن مان انٽر ٿيو ته مونکي خبر پئي ته هتي ڪو پرابلم. نه يار هڪڙي ڳالهه ٻڌ پوء ڪاشف ڇو هليو ويو؟ ڪاشف هليو ڪاشف کي خبر هئي. ڪاشف جو ته ڏوهه ناهي نه ڀائي جان ڪاشف ته اسان کي رهائش ته پراپر ڪري ويو نه. غلط آهي نه اها ڳالهه. غلط ڪيئن آهي اهو اچون هيڏي چئي ٿو اچو. پوء هاڻي ڇا ٿو چئين؟ مان. هلو يار مان به هلندم مان اڪيلو ڇا ڪندس. سامان پيڪ ڪر تون سامان پيڪ ڪر پيڪ ڪر سامان پيڪ ڪر جلدي ڪر يار ماڻهو کي سڪون هوندو پراپر طريقي سان ته سڀاڻي ڪم به ڪري سگهندو نه خبر اٿئي غيبات تي مان هو نه آهيان اصلي صفا ڊڄڻو هجان هي هو غيبات هي ڏيکاري اچي ها نه ڀئي مسئلو نه هيو مسئلو اهو آهي ڇڪ ڏني هيئن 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 اڙي يار ايڏي مون کي جيڪا هت ستائي آهي مون کي خبر آهي نه مان. بيهه ته سهي. جلدي ڪر نه. تڪڙ ڪهڙي آ توکي يار. يار هاڻي هي. ٻه منٽ بيهه يار اڪيلو هتان سڀ ويندو مان. نه نه مان توسان گڏ آهيان ڇو ائين ٿوري ئي آ جلدي ڪر. مونکي خبر ٿي ڇاهي ڪي بورڊ رکندم اڃا لڳندو ٽائيم. جاني تون حالي في الحال نڪر يار الائي اهو به هي ڪوريڊور وڏي آ اهو به گڏ نڪرنداسين تڏهن سٺي نموني نڪري سگهنداسين. دروازو آ الائي ڇا ڇا آهي جلدي جلدي هلو جلدي جلدي اچھا ٻڌو نجف هيڏي هيڏي هڪڙو منٽ هلو نه هڪڙو منٽ اچ هل نه. يار ٻه منٽ بيهه ته سهي يار نجف مان ڪنفيوز آهيان مونکي ڀؤ ٿو ٿئي. هون تون ڪاڏي ٿو وڃين؟ هل نه چئي نه. تون وڃي ڪاڏي ٿو؟ يار مطلب هي مذاق ٿو ٿئي. تون تيار ٿي ڪاڏي نڪتو؟ خدا جي قسم. مان ته به ليپ ٽاپ ۾ پنهنجو ڪڍ. نه اهي ته مذاق سٺي ٿو ٿئي. شور مچايا يار. يار ڳالهه ٻڌايم سوري نجف هي ويچارو پنهنجو ڪم پيو ڪري يوٽيوب نجف علي آفيشلي يوٽيوب جو ڪم پيو ڪري هاڻي مونکي هڪڙي ڳالهه ٻڌاء. اصل ۾ مون کي اها ڇو ويٺي جڏهن کان مان آيو آهيان سائين هي ڏسان ته يار پارٽ ٽائيم ۾ رات جي ٽائيم ۾ هي ڪم ٿو ڪري بابا ڇا جو بابا هي ڪري ٿو ميوزڪ جو ڪم ٿو ڪري نجف علي آفيشل يار جو يوٽيوب چينل آهي ان جو ڪم ڪندو آهي روز رات جو ڊيلي هاڻي سائين مان سوچيو مان آهيان بزي مان به يوٽيوب چينل ٺاهيو آهي مون کي به ته ڪجهه. ۽ منهنجا وڊيوز اهڙا هوندا سمجهي منهنجا وڊيوز هوندا اهڙا ڀائي جان جيڪڏهن تون ڪم پيو ڪرين پنهنجو ته مان به پنهنجو يوٽيوب جو ڪم پيو ڪيان ڀائي جان اسلام عليڪم. Haider Qadri YouTube channel subscribe ڪندا ۽ هلو ان سان گڏو گڏ جيڪو يار اسان جو هي نجف علي آفيشلي جنهن چينل جو ڪم ڪري پيو ان کي به سبسڪرائب ڪندا ضرور ۽ مان کي ڏاڍي کل ٿي اچي جيڪا هن ويچاري جي حالت ٿي آ لو you all love you all زنده باد زنده باد.